درود سرشار از مهر و محبت ما را بپذیرید هموطنان عزیز. چون همیشگی مهمانی خانوادان شماست برنامه نورافکن و امیدواریم طول چند لحظه که با هم هستیم به شما دوستداران اهل هنر سینما یعنی ذره هم باشد طبیب آلوده خواهیم بخشید. بله دوستان عزیز، اینک ما باز با شما هستیم در برنامه نورافکن. چون همیشه برنامه نورافکن پر از اعجاز و هنر است و باید گفت که این نوبت مهمانی برنامه ما هستند هنرمند، کارگردان، پرودیوسر و همزمان سراینده رامشگر سراج‌الدین غفوری. شما رو به استودیو خوش آمدید میگوییم و اولین احساسات شما رو میخوایم بفهمیم که به این استودیو باری اول است اگر خطا نکنم شما قرار دارید یا دعوت شدید. سر اول سلام درودی خش رو میرسونم به کلی مردمی تاجیکستان و این چنین اون کسانی که این لحظه ما رو تماشا دارن و مینتداری خود رو بیان میکنم به شمایان به اهل ایجاد این درگاه هنر و خطا نمیکنیم که ما اینجا دعوت کردید و شما نیست البته دست خالی نیامده اید. باشد که همین خیلی باشد. خیلی خوب. ما باوری داریم که برنامه باز هم با یک جالبیت بیشتر و با صحبت‌های شما و میگذرد و همینطور باز هم بینندگان از هنرهای شما بیشتر آگاه میشوند. خوب بیاید نخست میگفتید که امروز پای کدام کارهای ایجادی هستید؟ امروز راستگاه یک چند نقشه بود که باید عملی میشدن، یعنی سال جاری یک دو فیلمی باید روی نوار می اومد که در یکی همچون هنرمند دعوت شده بودم، دیگری از جانب سوق سینما دعوت شده بودیم. یک فیلم بگیم که در ژانر کمدیا با نوار گرفتنی بودن، اگرچه این در نقشه ما نبود لیکن خیلی وای شد. بعد خودم نیز یک خواستم خود رو در یک فیلمی حجوی یعنی که بیسنجیم در ژانر مسحکم. بله. بعد سناریو اومده است میگه من روزی توی عروسیم را از خاطرم میبرم. من تا حال به خاطر آن همین رو زندگی میکردم. برای بینندگان معلومات دهید که تحصیل کرده کدام رشته هستید؟ تا جای ما میدونیم شما همچون هم کارگردان و هم اکتیوری صحنه یعنی تحصیل کرده اید. راست گپ از اون خوردی هم خیلی در وجودم همین یعنی که شعله هنرمندی یعنی که اینیکاس میکرد، یعنی که علنگه میزد. وقتی که ختم مکتب رو کردم حجت‌های خود رو به دانشگاه ملی در رشته مناسبت‌های بین‌المللی سپاریدم. وقتی که گفتن که فلان روز یعنی که امتحان است، یکم آگوست بود خطا نکنم، اگر تیاری میدم هم وقت میخوندم در یعنی که از اونجا تاریخ بود، تاریخ رو اگرچه خوب آگاه بودم لیکن باز یعنی تکمیل میدادم. ولی بعد همین خیلی شد که همراه پدرم یک روز نشسته بودیم، گفت پسرم اگر میم بعد از خودت گیلمان شدی وقتی که یعنی که ساحه خود رو انتخاب میکنی باید خودت جوابگو باشی در نزد وجدان خودت، در نزد زندگی خودت. بعد هم خیلی با خلاصه اومدم که من باید همین ساحه یعنی که فیلم رو انتخاب کنم، برای که در وجودم حجت‌های خود رو گرفته برده دانشگاه یعنی که عین حال به نام میرزا ترسونزاده هستند، دانشکده صنعت برده سپاریدم. یعنی همین مهر سینما رو در دل شما بله. کی یعنی پیدا کرد یا اینکه با وجود آورد؟ این از آوانی خوردی گفتم چون که قید کردم در کورژاک‌های مکتبی من هر روز همین خیلی سهم میشد پیش از اونی که درس می‌دار اومدیم یک غزل یا اینکه یگون صحنه‌ها یگون یعنی شما همیشه فعال بودید؟ بله، همین در همین رشته گویم که جاده هنر. بعد دانشکده صنعت رو فاکولته تئاتری بعد شعبه اکتیوری دراما و کینو رو ختم کردیم. مدت 5 سال تحصیل کردیم. بعد از اون یک چند سال پس وقتی که کار رو آغاز کردیم بعد یک دو فیلم به امریکا سفر کردیم. در اونجا یک کورس کوتاه مدتی کارگردانی رو نیز از بر کردیم. خلاصه گپ عین پس چرا در تئاتر کار نکردیم؟ در تئاتر هم فعالیت کردیم اگر کم ترک وضعبینی میکرد، برای که تئاتر این خیلی بود که باید همه روزه اونجا باشی، همه روزه یعنی که ریپرتوار زیاد بود. بعد نقش‌های اساسی میدادن برای همین یعنی از حساب وقت شما وضعبینی میکرد. بله.
дар кадом театр? театри мо хатмкадаи яъне ки ба номи маҳмудҷон воҳидов театри ҷавонон будем. яъне ки ҳамкурсҳоимон онҷо фаъолият мекунанд то ҳол. як чанд муддате кор карда фаъолият карда будем. Язна, салом алейкум. салом. муборак шавад. ин овозаҳои мардум мегӯям рост бошанд. чӣ шудааст? шунидам ки ба мактаби худамон меоед. ҳа, чӣ мудир? намедонам. язна, ман бениҳоят хурсандам. бениҳоят хурсанд, язнаҷон. чӣ? яъне аввалин филме ки шумо дар он нақш офаридед филми нишони зиндагӣ буд? бале, нишони зиндагӣ буд. Коргардон Саид Қодирӣ соли 2006 агар хато накунем дар курси сеюм таҳсил мекарда. Кастинг шуд, дар кастинг иштирок кардем. яъне мардуми зиёд иштирок карда буданд дар он ҷо. баъдам хеле як нақшеро пешкаш карданд. мо ҳамкориро сар кардем. аз ҳамон ҷо бисёр чизоро омӯхтам. маълим, як пешниҳоде доштам. хуш, гап зан, гӯш мекунам. ҳамин пагоҳ рӯзи истироҳат хоб, дар деҳи боло наврӯзро ҷашн мегирифтанд. чӣ мешуд ки рафта як дили беғам мезадем? не, илтимос корам маълимҷон, бисёр онҷо наметавонам. гӯштин мешудааст. зуртарин паҳлавонҳо ҷамъ меомаданд. уштур медиҳанд. қиёмат мешавад устод. медонӣ, янгат хонаи додараш рафтанӣ, модараш касад. наметавонам. маълим, ҳамин як гап гӯям малол намешавед. як бор аз ҳамин хати кашидаи янгам берун шавед. вақте шумо ҳунари коргардониро ҳангоми нақшофарӣ медидед ки коргардонҳо чӣ гуна кору фаъолият мекунанд, ба шумо ҳунари коргардонӣ писанд омад ё ки кори коргардонҳо ки шумо бо он нафарон ҳамкорӣ мекардед қонеъ намекард ки шумо роҳ овардед ба коргардонӣ? коргардони хуб пеш аз ҳама бояд ҳунарманди хуб бошад. коргардон мисли як гӯем ки муҳандис аст, як архитектор гӯем, ки ҳама чизро бояд донад. вақте ки як биноро месозӣ, аз ҳама чиз воқиф ҳасти ки дар он кадом, яъне ки чӣ хароҷот мешавад, кадом намуд номгӯи материалу дигар чизҳо масраф мешаванд. коргардонам ба мисли ҳамин аст ки на ин ки як ҳунармандро ба саҳна мисол гирем ворид мекунаду бо ӯ ҳамкорӣ мекунад. коргардон бояд монтажёри хуб бошад, танзимгари хуб бошад, композитори хуб бошад, дизайнери хуб бошад. ҳамаи ҳамин чизҳоро бояд аз бар кунад, баъд коргардонии худро оғоз кунад. на ин ки як ҳунармандӣ, яъне ки фикр мекунам аз ҳамин лиҳоз вақте ки сценаристи хуб бошад, барое ки пеш аз оне ки сценариро интихоб мекунад коргардон, вай бояд унҷода худаша бинад. мақсад ҳар як образе ки ҳаст, ҳар як образа вай бояд дар худаш ҳал кунад. баъд ба воситаи ҳунарманд пешкаши тамошобин мекунад. яъне ки коргардон ин як уҳдадории калон. фантазия мисол гирем, ҳозир айни замон нигоҳ кунед ки чӣ қадар филмҳои фантастикӣ ҳасту, чӣ қадар технология пешрафтагӣ. дар он як мисол дар як зал филм гирифта мешавад. бале, дар як толор. ҳамин чизҳо водор сохт ки каме ҳам бошад як саҳми худро дар ҷодаи синамои тоҷик гузорам. бале, ташаккури зиёд. ба ҳар ҳол шуморо мехоҳед ҳамчун коргардон, ҳунарманд ва ё сароянда, филмноманавис, намедонам шумо дар чанд бахш фаъолият доред, шуморо ҳамчун кӣ шиносанд? ҳунарманд, эҷодкор, чӣ хеле ки ҳозир қайд кардам, ҳамеша дар ҷустуҷӯ аст. дар ҷустуҷӯ аст. чӣ хеле ки ҳозир гуфтам, коргардон бояд аз ҳама чиз воқиф бошад. аз ҷумла пеш аз ҳама вақте ки филмро сар мекунад, коргардон сценария хуб бояд бошад. пеш аз сценария идеяи хуб бошад. вақте ки идея ки омад, вай болои идея кор кардан дар кор ки то тавлид шавад сценария. баъд аз сценария вақте ки дасти коргардон меафтад ё ки худи коргардон вайро менависад, бештар ман худам интихоб мекунам он идеяҳое ки мебиёяд, ё ки ягон кас ягон идея медиҳад, болои ҳамон кор карда
همه چیز رو در نظر میگیرم، خواه موسیقی، خواه تنظیم، که مثال در فیلم کدام نمودی مثال گرافیک استفاده میبریم، چی کارها کرده میتونیم، از عهده چی کارها برآمده میتونیم، یعنی که مبلغی که برای فیلم جدا شده است ما باید با کدام چقدر میدیم، برای دکوراسیون فیلم چقدر مصرف میشود، همین چیزا رو همش در نظر گرفته وابسته به همون از این لحاظ هم خیلی کار میکنیم که این زمان خیلی کمتر مشکلی ها است در ساحه ما، همین سبب می شود خلاصه. یعنی شما گفتنید که یک مرد باید که 40 هنر داشته باشد، 40 هنر کارگردان داشته باشد، یعنی که چیزی که در ساحه گفتم که اگر رژیسور دیدی خوبی تنظیمگری نداشته باشد، دیدی خوبی یعنی که وقتی که صداگذاری میکنی دیگر همه چیز رو باید رنگ پردازی میکنی، همه این چیز وقتی که بالای اکران رژیسور میبیند قبول میکند، پیشکش تماشابین میکند. هنرمند یگان نقش رو اینجا بازی نمیکند، فقط در همون گویم که نقشی که پیشکش میکند کارگردان در فیلمنامه هست همون رو میکند، از دنبال کاری خود زندگی خودش میشد، باقی همه در دست کارگردان است. کجا میرود؟ نزد کامپوزیتور میرود، نزد یعنی که تنظیمگر، صداگذار، موسیقی دیگر همه چیز خلاصه میبرد در آخر کارگردان و پیشکش میکند به تماشابین. یعنی چطور که مسئول گفتن شما هم کارگردان هستید، هم سیناریست هستید، هم هنرمند و هم آوازخوان، یعنی شما کلا میخواستید که به دنیای شو بیزنس وارد شوید؟ پس از اون نمیترسید که میگوین که اگر از پای دوست سایدوی یکی رو هم به دست نمیوری، شاید مشکل باشد موفق نشوید در، چون اگر یک جوده رو پیشبری کنی شاید موفق شوید. همین طور نیست؟ سخن هست میگن که صنعت رو در خود دوست دار، نه خود رو در صنعت. برای همین من هیچگاه دنبال شهرت نیست. شهرت انسان رو یعنی که به اون جایی که میبرد، وقتی که صنعتکار یا که ایجادکار وقتی که گفت که او همین کاری من عالی است، وقتی قانع میکنه خودشه الکی این آخر کریر اون است. ایجادکار هیچ وقت به کار خود قانع نیست، یعنی که چیزی نو میبیاید، یک دیدی نو میبیاید، در دیگر فیلم کامبودی خود رو میبیند، فیلمی نو میشود یعنی که بهبودی خود رو میبیند، در این فیلمی نوبتی یعنی که اون خطایی که کردگی بود اصلاح میکند. همیشه یعنی ایجادکار چیزی نو میخواهد. یعنی از گفته‌های شما وقتی من به شما سوال دادنی بودم که در همین سه رشته که شما فعالیت میکنید کدامش به شما پسند است، لیکن از گفته‌های شما کم کم یعنی پای بردم که بیشتر به شما کار کارگردانیتون پسند افتاده است. پسند افتادگی لیکن یا خوشتر از کار کردن؟ خوشتر است از همه چیز آگاه شدن در کار، برای کارگردان شدن. با نام کارگردان شدن در کار نیست. وقتی که مثال صحنه نوارگیری می شود دیگر ها، بیشتر فعالیتی که کردم مثال دوام همین سالهایی که فیلم های و نوار آوردیم پیشکش تماشابینان کار کردیم، بیشتر آنها یعنی که شخصانی بودن که در جدای هنر هم نبودن، بگیم که پروفسیونالیسم، لیکن خیلی مشکلی ها بسیار میشدن، هر یک تیوه فهموندن برابری و عشق ریزوندن، همه خیلی حالت ها هم میشدن، برابری اون خاندیدن و با ابراز تیار کردن در کار. زندگی مثل آفتاب است، طلوع دارد، اوج دارد و غروب. در یاد ندارم که پدری من، مادری من حتی نمیدونم که کیست. یوسف جان من هیچ وقت را تنها نمی‌ذارم. رو جانب قبله غم میکنم و میسوزم، کفن عشق خود را. یاسمین آرزوی مرا برباد داد پدر. لیک برای شما اشک ریختن در نقش آفریدن هیچ دشواری ندارد. به فکرم در بسیار فیلم ها دیدم که شما اشک ریختید. بله با فکرم چنین نقشه با شما پسند است. همینطور؟ پسند
یا دیگران رو افتاده کردن به شما پسند باشد؟ وابسته به سیناری فیلم. اگر حجم باشد حجم، یعنی که جایی که اشک لازمش است اشک میریزیم. قانع کردن یعنی که فیلم و کارگردان. یعنی هنگامی که شما اشک میریزید در فیلم، خود شما اشک میریزید یا اینکه همون محلول هایی که به چشم میچکنند تا اینکه اشک جاری شود از اونها استفاده میبرید؟ تا حال سیر رو پوش کنید. سیر در یک چیز است که تا حال یگم، یعنی که حالتی نشده است که همون محلول هم استفاده برده باشم. یعنی اشک طبیعی؟ اشک طبیعی است. هر چیز است وابسته به همون حالت، در حالتی داده شده. یعنی که همون سه رکنی که در مهارت اکتیوری هست، یعنی دیدن، شنیدن، بها دادن، با همراهی پارتنر کار میکنی. همون حالت دیده در حالتی داده شده هم تصور میکنی. همون نقشهایی که شما بازیدید در فیلم ها، یعنی کدامش برای شما خوشتر است یا اینکه میخواهید تست همون نقش رو ببینید؟ بله، پیمان، نشان زندگی، من شاهد عشق پاک، اون خب من چندین از سکوت. یا اینکه گفتید که همین زیبنده من است یا همین موافقی من است همین نقش؟ شاید دیگرها این چیز رو در خودشون میبینن، لیکن من هیچگاه خودم بهانه نمیدم، فقط کمبودی میکنم. چرا؟ خب زیاد تماشا میکنید فیلم های خیش رو؟ نه، وقتی که ما یعنی که بند و بست میکنیم فیلم رو بسیاری باید تماشا میکنیم. دل بزن میشه برای خودشون. ولی هست هنرمندانی که میگن که از روی همین نقشی که من بازیدم خیلی خوب بازیدم، باید صاحب جایزه شوم. هست همین گونه نقشی که شما گفته باشید که این خیلی نقش‌های خیلی سناریو هست برای مثال گیریم پیشکش کردن فستیوال ها. در نقشه هست هم خیلی ابرازهای هستن که باید مثال گیریم این سخن گوییم. یعنی تو حال نداریم که مثال گیریم با اون فستیوال پیشنهاد کنیم گوییم که همین ارزنده است همین فیلم و ارزنده است همین نقش ما که باید جایزه میگیریم. یعنی تو جای ما فهمیدیم فیلم های شما فستیوالی نیستن، یعنی فیلم برای تماشابین است، بازاری تو جای. بله، یعنی که تامین کردن بازاری وزیره ذوق تماشابین. در هر کاری که همت بسته گردد میگن اگر خوری بود گل دسته گردد. فکر میکنم که چی ساحه دانه باشی اگر در یک جای یک مهنت خود رو صرف کنی، همون گفته گپا که از دیگه جور زده میبره. فکر میکنم اگر ایجادکار یگم تاجر هم شود یا که در یگم ساحه دیگه فعالیت هم کند، باز برمیگردد با همین ایجادیات خود یک چیزی میگه برای خودم کردن در کار. همچون گیم که یعنی در یک طرف قلبش کار ایجادکاریش میمونه همیشه. درست است. خب چی وادار کرد که شما هنر سرایندگی رو نیز انتخاب کردید؟ چون هنرمند سینما بودید و کارگردان بودید. من میدونم. من جواب تیم؟ با فکرم با آوازخوان‌ها بسیار همکاری کردگی است و دیده است گفتن این تواند خوانده، من از این خوبتر میخوانم، بیا من هم خوانم. همین طور شدگی است یا نه؟ نه، راستی که کم کم شعر هم مینویسم. این یک هنر دیگر افشا شده، یعنی شاعر هم هستی. شاعر. بعد بسته‌کاری رو هم کم کم میکنیم در فیلم‌های خویش. مثلا همراهی بسته‌کاران شته صحبت میکنیم. یعنی که ایده خود رو پیشنهاد میکنم، یعنی کامپوزیتورها بند و بست میکنن خلاص. یعنی موسیقی مینویسید شما؟ کم کم مینویسیم. بعد سرودها هم مثال گیریم ایجاد میشوند. همین چیزو وادار میساخت که کم کم زمزمه کرده. یک فضای دل، تسکینی دل گفتن. فقط برای خود ایجاد کرده یا برای شهرت؟ برای دیگر سراینده ها البته در فیلم سکوت سرودی مادر بسیار خوب بود. شعری بنده بود. خنده‌هایش پشت سر شد، آرزوهایش به ثمر شد، آرزوهایش به ثمر شد. دوستان عزیز، ادامه دارد برنامه نورافکن و یادآور بشویم که مهمان برنامه ما هستند هنرمند سینما، کارگردان سینما و همزمان چندین هنرهای دیگر دارند، یعنی شعر می‌نویسند، موسیقی می‌نویسند. سراج‌الدین غفوری. با گفتی خودشان کم کم همه هنرها رو دارند. ولی سراج‌الدین شاید در
гузаштагони шумо ё аз таборони шумо ягон нафар ҳунарманд буд ё оҳангсоз буд? Яъне ин ҳунаре ки шумо яъне дорои қариб 40 ҳунар гӯям хато намекунем ҳастед, аз касе ба шумо шояд мерос монда бошад? рости гап аз яъне ки хонагиҳо пурсон шуда буданд аз падар, аз волидайн. дар оилаи мо хел ҳунармандона буданд. Яке биби аз тарафи модарем дар маъракаҳо доира мезаданд. Яъне будааст ба ҳар сурат. Фақат доира дар мезаданд. хун ҳаст ва баъдан насиба бояд як чизро ба инобат гирем ки имрӯз фазои тоҷикистони соҳиби истиқлол ҳамин гуна имкониятҳоро додааст ки ҳар як ҷавон метавонад дилхоҳ касби хешро интихоб намояд ва бигзор дар Фақат хоҳиш лозим аст. бале фақат хоҳиш кӯшиш бошад. агар ҳар эҷодкор ҳар нафаре ки камакак як кӯшишу заҳмат мекашад аз болои худ ба қавле кор мекунад метавонад муваффақ шавад дар ин ҷода дар ҳар ҷодае ки бале дуруст қай кардед. ана ҳамин фазо аст ки ҳозир ҳар як яъне ки чӣ хеле ки гуфтед ҳар як ҷавон ҳар як оне ки дар дил чизе дорад ҳавасе дорад яъне ки рӯи навор мебиёраду пешкаш тамошобӣ мекунад дар кадом соҳае набошад. ҳама аз яъне ки тинҷию амонии осудагӣ аст, аз сулҳ аст. дар агар майдони ҳунар вақте ки мебароед як агар ҳамун дастҷамъӣ набошад, даста хуб набошад, ҳамун рӯз ҳамун чизро рӯи навор оварда наметавонӣ. ана як фазое ҳаст дар мо ки ҳозир ҳама дастҷамъ ҳастем. мо низ умед дорем ки рӯз ба рӯз синамои тоҷик рушд мекунад ва мо беҳтарин филмҳоро на танҳо дар дохил барои бинандаи дохилӣ пешниҳод мекунем, балки метавонем ба хориҷиён низ пешниҳод кунем ва ифтихор намоем. این قصه عشق ما خطا خوردن نبود، با درد و غم و جدایی آلودن نبود. негуфтед ки шумо дар ният надоред ки филмҳои таърихӣ ба навор гиред, чун мо дорои таърихи бою кӯҳан ҳастем. ва шумо хуб огаҳ ҳастед аз таърихи. шумо негуфтед шумо бисёр таърихро мехонед. бояд барои зинда кардан яъне ки дар экран нишон додани таърихи мо, гузаштаи мо, яъне бо як тарзе нишон додан дар кор ки он чиз ҳаст. барои ин ман фикр мекунам маблағи калон дар кор аст. омода ҳастем. ҳозир ҳама чиз барои мо ҳама шароит ҳаст. ҳама шароит ҳаст. мисол чи аз ҷиҳати техникӣ дар ҳамун яъне ки формате ки ҳозир дар рӯи дунё сабт мешавад, ин чизро дастрас кардан душвор нест. кор кардан дар кор, яъне ки диди хуб дар кор, омӯзиши хуб дар кор метавонем аз уҳдааш мебароем. ин чиз мушкилӣ надорад. технология ки мисол бештари ҳозир филмҳое ки мегиранд таърихию фантастикӣ технология аст ҳамаш. метавонем бачаҳое ҳастанд ки аз уҳдаи каме ҳам бошад мебароянд, яъне ки ба қадри ҳамун имконе метавонем ки мо муаррифӣ кунем филми мо, яъне ки дар ҳамун сатҳи стандартҳое ки байналмилалӣ ҳастанд ки дар дигар кинотеатрҳо дигар мамлакатҳо пешкаши тамошобин барои муаррифӣ кардани яъне ки таъриху фарҳангу оину дигар мо омода ҳастем. Кани марҳамат биё. салом алейкум. хуб ҳастӣ? нағз ҳастӣ? саломатиё? одамҳои кавнамо куҷо рафтӣ? хабар намегирӣ дигар? не майда гаштем ку. кани биё шин раҳмати кунам. хайр кани гап зан, саломатиё чӣ тав? рости гапа бугум, якчанд қабуд баъди ҳамун табобати кардагӣ дард намекард, лекин як ду рӯз шуд боз дард дорад. гуфтам як хабар гирам. бисёр кори хуб кардӣ, беҳтарин кор кардӣ. давлат собирович, сардухтур фарёд. майлаш, ман ҳозир меоям, ҳозир. юсуфҷон, ту 5 дақиқа мунтазир шав. ҳа, майлаш ба ҳазур. майлаш, хуб, ман ҳозир меоям. ту ба ҳазур ши. майлаш, хуб. пас бояд дар бораи филми имрӯз ки мисол шумо аллакай рӯи экран баровардед, яъне дар бораи филми ман шаҳиди ишқи пок сухан кунем ки яъне идеяст ки буд ва чаро маҳз унвон гирифтааст ман шаҳиди ишқи пок. як идея як чанд сол пеш дар зеҳни ман буд, вақте ки дар амрико будем, ҷа яъне ки дунболи фаъолияту дигар корҳои шахсӣ будем, ҳамин чиз буд идея. баъд вақте ки тоҷикистон омадам, якчанд муддат болои ҳамин чиз кор мекардам. шахсе эҷодкор ҳамин хеле аз имрӯз як идея мебиёд, фардо мешавад вайро инкор мекунад, як чизи беҳтараш мебиёд.
هم خیلی نوشته جدا در خانه هر جو پرت افتادیم. سیروجدین ایده هم تو نمی آید. شاید همین اثر بسیار ایجادکاران میگذارد که بعد ایده پیدا می شود یا اینکه راستش رو بگوید. یعنی که فانتزیا در کار، فانتزیا باید باشد. یعنی شما گفتنید که این تخیلی است؟ تخیل است. از حیات کسی گرفته نشده است؟ کسی گرفته نشده است. بعد سببی که حاضر خیلی که گفتید یعنی که این هنر به اینش یعنی که چی وابستگی ها دارد. یک سرود با نام من شهید عشق پاکم وقتی که همین شعر رو من نوشتم آهنگ شاموندیم و کردیم بعد اطراف همین چیز یعنی از سرود تولید شد سناریوی فیلم. تولید شد سناریوی فیلم. من شهیدی عشق پاکم زنده در گور زیر خاکم. کی سبب های می شوند که انسان ها به خودکشی دست میزنن. ما همیشه نشان دادیم که مثال در همون شعر هم گفته می شود که پاره پاره گشته در تن این کفن ناله دارد در لحد این جان و تن. و برای چی ناله دارد؟ برای که عذاب است. خودکشی این یک گناه کبیره است. فکر میکنم اگر تماشابین همین چیز رو در ذهنش گیرد الکی وی پای میبرد که یعنی که این خطا است. بله. یعنی رسالت شما کارگردان ها و هنرمندان نیز همین است که یعنی بیننده رو مردم رو برای راست هدایت کردن طریق سینما باشد طریق هنر درست است. فیلم آخرینی که یعنی روی نوار آوردید عملی نیک بود که این هم فیلم کوتاه هم باشد دیده ولی فیلم خوب است. یعنی که وابسته به همون شرایطی که در ما حاضر هست هم خیلی نقشه های زیاد داریم که فیلم های کوتاه مدت چطوری که حاضر فیلم های تربیوی کردید. بله کوتاه تربیوی در حجم 10 دقیقه 5 دقیقه 15 دقیقه باید پیشکش تماشابینان زیاد گردانیم برای که هواداران هم خیلی چیزا می توانیم در کوتاه هم باشد یک چیزی که پیشکش کنیم شاید سبب یک بگیم که بهبودی یک شخص می شود سبب یک خوشی انسان می شود خطاگیش رو می بیند. مقصد همین چیز است یعنی که یک بگیم که یک راه تربیه وابسته است به سینما است نه اینکه برای مبلغ کار کردن نه اینکه برای شهرت خیلی که گفتید. یعنی شما در حقیقت اندیشه دارید که به کسی خوبی کردی حتما خوبیش برمیگرده. بله درست. برادر بگو ایستا برادر ایستا. تو درست قید کردی ما همه به کسی یا به چیزی نیاز داریم. بیاید درباره نقشی که در فیلم پیما شما بازیدید خیلی هم یک نقشی مکمل است یعنی شما در اونجا نقشی مرکزی رو میبازید تو جای اگر خطا نکنم این نیز در روند کاری شما یعنی توانست شما رو باز هم بیشتر معرفی نماید. بله. ما همراهی محیدین مظفر طول 5 سال همراه تحصیل کرده بودیم در دانشکده. یعنی همسبق هستید؟ همسبق هسته. یک روز بود زنگ زدن که هم خیلی من آگاه بودم که هم خیلی فیلم باید اونها به نوار گیرن و یک چند نفرها بودن مثال گیریم برای نقش آفری همین ابرز. یک روز زنگ زدن گفتن که ما شما رو انتخاب کردیم اگر امکانی است. من گفتم که خوب باشد یعنی سناریو رو روان کنید. خلاصه گپ سناریو آورده و دست من دادن خواندم معقول شد کار رو سر کردیم. این خیلی است که در میدان هنر بچه ها هم فعال بودن. فیلم خوب هم مثال گیریم از نقطه نظری پروفسیونالیسم بود بها میدادن. شما شخصیت خود را از دست داده اید برای همین آشفته اید. این گپ ها را درباره هزاران نفر گفتن ممکن. شما مرا از کجا میدونید؟ بیشتر همچون کارگردان با فکرم که در فیلم های شما یعنی ژانر محاربه‌ای دیده می شود یا خطا میکنم؟
اکنون وزیر اگر اهمیت داده باشیم فیلم ها یک در درون یک ژانری که یعنی که به نوار میگیرن وزیرش به عنوانی یعنی که اکشن فیلم میگن همه چیز دارد یعنی که محاربه هم دارد دراما هم هست کمدی هم هست یعنی که مسحک همه چیز دیده می شود لیکن بیشتر فیلم هایی که ما نوار گرفته بودیم جهتی یعنی که دراموی دارد. یعنی شما موافق طلبات و موافق تبدیل بیننده ذوق بیننده شما فیلم ما فیلم برای خود نمیکنیم فیلم برای بیننده میکنیم تماشابین میکنیم که مقبول تماشابین شود. از هنرمندان خارج کی رو میپسندید و میخواستید بیشتر به اون کس مانند باشید؟ هیچ وقت مانندی کوشش نمیکنم با کسی مانند باشم. میگم که وابسته به سیناری فیلم وابسته به اون چیز وابسته درون چیزی که هست وابسته به تخیل میخوام اون چیز رو بیافرم لیکن از کارگردانی و هنرمندی بیشتر گالیوود به من پسند است برای که وقتی که ابراز میافرم زنده هستن انا همین چیز اساس برای فیلم همین چیز است. سپاسگزاری میکنیم برای پیش از همه برای یک اندیشه های جالب. بله برای عملی نقشه های آینده شما ما موفقیت تمنا میکنیم. بله ما باوری داریم که روز به روز سینمای تاجیک هنر تاجیک صنعت تاجیک در مجموع رشد میکند و هرچی بیشتر هنرمندان تاجیک کارگردان های تاجیک باز هم صنعت تاجیک را معرفی مینمایند به جهانیان. چنین از شما نیز سپاسگزارم برای دعوتتون. سلامت باشید. خب بیننده های عزیز امیدواریم طولی چند لحظه که با هم بودیم بهترین لحظه ها رو یعنی سپری کردیم به خود فراغت گرفتیم و غذای معنوی. دوستان عزیز در همینجا با شما خیر و خوش میکنیم با همه شما خانه آباد سر بلند و تن صحت رو پیش از همه تمنا داریم. خیر خانه آباد و سر بلند باشید.